جناب عبدالرزاق زاہد ساݙے بہترین دوست ہن، پراݨے۔ ݙوجھے لفظیں وچ اساں اے وی آکھ سڳدے ہیں کہ ساݙے جگری یار ہن، یار غار ہن۔ شفیق شجرا کم سن، پولیس آلے، پولیس آلے کہیں دے یار نہیں ہوندے، بہرحال اساں اوکوں بݨا گھدے۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ۔ عبدالرزاق زاہد، شفیق شرر صاحب۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ، لگتا ہے تیری مجھ سے ملاقات نہیں ہے۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ، لگتا ہے تیری مجھ سے ملاقات نہیں ہے۔ میں شہر میں رہتا ہوں کرائے کے مکان میں، ایک اور محبت میری اوقات نہیں ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ تمام دوستوں۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ، لطیف خان کندرانی صاحب۔ تو میرے محلے میں کبھی آ کے ذرا پوچھ، لگتا ہے تیری مجھ سے ملاقات نہیں ہے۔ میں شہر میں رہتا ہوں کرائے کے مکان میں، ایک اور محبت میری اوقات نہیں ہے۔ اور خوبصورت ہے مگر سارے جہاں جیسی ہے، ایک لڑکی میرے خوابوں کے گماں جیسی ہے۔ اور زندگی جس کو سجاتا ہی نہیں ہے کوئی، ایسا لگتا ہے کرائے کے مکان جیسی ہے۔ زندگی جس کو سجاتا ہی نہیں ہے کوئی، ایسا لگتا ہے کرائے کے مکان جیسی ہے۔ اور زندگی گردش ایام بھی ہو سکتی ہے، تیرے قدموں میں تو بسرام بھی ہو سکتی ہے۔ آؤ سورج کو بھی ہم ساتھ لیے چلتے ہیں، ہم کو رستے میں کہیں شام بھی ہو سکتی ہے۔ اور سنا چکا ہوں جو تم کو، کلام پیام تھوڑی ہے، سنا چکا ہوں جو تم کو پیام تھوڑی ہے، یہ دل کی بات ہے، میرا کلام تھوڑی ہے۔ نکل ہی جاؤں گا شاید میں اگلی گاڑی سے، تمہارے شہر میں میرا قیام تھوڑی ہے۔ اور بصد خلوص جو ملتے ہیں احترام کے ساتھ، یہی بہت ہے کہ آپس میں کام تھوڑی ہے۔ اور شفیق، نظر اٹھا کے سلیقے سے پیش آؤ میاں، نظر اٹھا کے سلیقے سے پیش آؤ میاں، یہاں پہ کوئی کسی کا غلام تھوڑی ہے۔ بہت شکریہ۔ نظر اٹھا کے سلیقے سے پیش آؤ میاں، یہاں پہ کوئی کسی کا غلام تھوڑی ہے۔ دل بضد ہے کہ اسے دام میں رکھا جائے، دل بضد ہے کہ اسے دام میں رکھا جائے، زندگی تجھ کو کسی کام میں رکھا جائے، اور یا مجھے قتل کیا جائے کسی صورت بھی، یا بھرے شہر کو الزام میں رکھا جائے۔ اور یہ میری آخری خواہش ہے اسے دیکھ سکوں، اب مجھے اس کے در و بام میں رکھا جائے۔ اور اب تو پانی میں بہہ گیا ہے دل، جیسے سب کچھ ہی کہہ گیا ہے دل، اور اتنی جلدی تھی بھول آیا ہوں، پاس اس کے ہی رہ گیا ہے دل۔ اس نے لہجہ ہی تلخ رکھا تھا، پھر بھی باتوں کو سہ گیا ہے دل۔ جب وہ چاہے گا مار ڈالے گا، اس کی مٹھی میں رہ گیا ہے دل۔ راشد، تعزیت کے طور پہ۔ اچھا، ضرور، ضرور۔ سارے منیسوں، یقین آسی۔ کچھ لاحاصل شفیق، کچھ لاحاصل خواب ہمارے یوں دفنائے جائیں گے، اور ہماری قبر پہ تازہ پھول چڑھائے جائیں گے۔ میں تو ایک دن مر جاؤں گا، لیکن میرے بچوں کو تعزیت کے طور پہ میرے شعر سنائے جائیں گے۔ بہت شکریہ۔ میں تو ایک دن مر جاؤں گا، لیکن میرے بچوں تعزیت کے طور پہ میرے شعر سنائے جائیں گے۔ کر کے اکھیں کوں تار چبھدے ہن، غم تیݙے بے شمار چبھدے ہن۔ بس محبت دے نال ٻولیا کر، سخت لہجے تاں یار چبھدے ہن۔ بس محبت دے نال ٻولیا کر، شبیر صاحب۔ بس محبت دے نال ٻولیا کر، سخت لہجے تاں یار چبھدے ہن۔ ہݨ تاں کنڈیں دے ہار گھن آؤ، ساکوں پھلیں دے ہار چبھدے ہن۔ اور شفیق، اے شعر تیݙی خاطر۔ دوست دشمن دے روپ وچ راشد، میکوں اکثر چودھار چبھدے ہن۔ اڄاں تاں تیکوں یقین کائنی، میں مر ݙکھاواں یقین آسی۔ شبیر شلم۔ اڄاں تاں تیکوں یقین کائنی، میں مر ݙکھاواں یقین آسی۔ اگر میں چاقو دے نال سینے تے ضرباں لاواں یقین آسی۔ اور میں تیݙے پیریں دی خاک بݨ کے، عبدالرزاق زاہد، میں تیݙے پیریں دی خاک بݨ کے، غلام بݨ کے گزار ݙیواں۔ تیݙی محبت دی لاج رکھاں تے سر نہ چاواں یقین آسی۔ میں تیݙے پیریں دی خاک بݨ کے، غلام بݨ کے گزار ݙیواں۔ تیݙی محبت دی لاج رکھاں تے سر نہ چاواں یقین آسی۔ میں تیݙی وستی دے مار ݙیساں، مکا چھڑیساں منافقیں کوں۔ میں تیݙی خاطر بغاوتیں دا علم اٹھاواں یقین آسی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ میں تیݙی وستی دے مار ݙیساں، مکا چھڑیساں منافقیں کوں۔ میں تیݙی خاطر بغاوتیں دا علم اٹھاواں یقین آسی۔ میݙی وفا دا یقین کائنی، میݙی محبت ہے کوڑی موڑی۔ میں تیݙے رستے تے موتیے دے جو پھل وچھاواں یقین آسی۔ میں تیݙے رستے تے موتیے دے جو پھل وچھاواں یقین آسی۔ اور اگر منیں چا تاں میں ݙساواں، اے جان حاضر ہے تیݙی خاطر۔ شبیر صاحب، اگر منیں چا تاں میں ݙساواں، اے جان حاضر ہے تیݙی خاطر۔ میں خود کوں ویچاں، تیکوں کھواواں، لہو پلاواں، یقین آسی۔ بہت شکریہ۔ اگر منیں چا، عبدالرزاق صاحب، اگر منیں چا تاں میں ݙساواں، اے جان حاضر ہے تیݙی خاطر۔ میں خود کوں ویچاں، تیکوں کھواواں، لہو پلاواں، یقین آسی۔ دلیل ݙیوݨ دی کیا ضرورت ہے تیکوں راشد ݙسا میکوں۔ دلیل ݙیوݨ دی کیا ضرورت ہے تیکوں راشد ݙسا میکوں۔ میݙے جنازے تے توں الاویں، میں نہ الاواں، یقین آسی۔